لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىدا نېمە دېدۇق؟ يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ئەھۋالى، جۈملىدىن تىبەتتە، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مەجبۇرىي ئەمگەككە سېلىش توغرىسىدا قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ سۆز ئىبارىلەر ئۆتكەن يىلى ئۆتكۈزۈلگەن يەتتە دۆلەت باشلىقلىرى يىغىنىدا مۇنداق قاتتىق ئىشلىتىلمىگەن ئىدى. يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت رەھبەرلىرى يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ۋەدىسىدە تۇرۇپ، جۇڭگونىڭ ھەقىقىي ئەركىنلىكى ۋە ئاپتونومىيەسىنى، ۋاي، كەچۈرۈڭلار، خوڭكوڭنىڭ ھەقىقىي ئەركىنلىكى ۋە ئاپتونومىيەسىنى ئاسرىشى كېرەك. يەتتە دۆلەت گۇرۇھى بېيجىڭنىڭ ئىقتىساد جەھەتتە ئاشكارا بولماي بازارغا ئارىلىشىپ بۇرمىلىغانلىقىنى، يەنى ئىقتىسادنى بۇرمىلىغانلىقىنى ئەيىبلىدى. يەتتە دۆلەت گۇرۇھى ئوخشاش ئۇسۇل بىلەن جۇڭگوغا قارشى تۇرۇشقا، قارشىلىشىشقا ۋەدە قىلىشتى. ئاقساراي ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئېلان قىلغان باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يەنە باشقا رەھبەرلىرى بىلەن ئۇچراشتى. ئىقتىسادىي مەسىلىلەر، ئىنتېرنېت ماكانى، ئۇنىڭدىن باشقا 21-ئەسىردىكى خىرىسلار ئالدىدا، جۈملىدىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىشچىلىرىمىز ۋە شىركەتلىرىمىز بىخەتەرلىكىگە كەلتۈرگەن خىرىسلار ئالدىدا، خىرىسلىرى ئالدىدا، جۇڭگو كەلتۈرگەن خىرىسلىرى ئالدىدا ھەمكارلىشىشنى كۈچەيتىمىز، يەتتە دۆلەت گۇرۇھى. ئاقساراي باياناتىدا مۇنداق كۆرسەتتى: يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت رەھبەرلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئادالەتسىز ئىقتىسادىي ھەرىكەتلىرىگە ئوخشاش ئۇسۇل بىلەن قارشى تۇرۇشقا ۋەدە بەردى. ئاقساراي باياناتىدا مۇنداق كۆرسەتتى: يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى ھەل قىلىپ، كىشىلىك ھوقۇقنى قوغداشقا ۋەدە بەردى. يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى پۈتۈن يەر شارى دائىرىسىدە يۈز بەرگەن بىر قاتار كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش ھەرىكەتلىرىنى ئەيىبلىدى. مەسىلەن، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، تىبەتتە باستۇرۇشنى يولغا قويۇشىنى قاتتىق ئەيىبلىدى. يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى يەنە مەجبۇرىي ئەمگەككە سېلىش مەسىلىسىنى ھەل قىلىش، پۈتۈن يەر شارى تەمىنلەش لىنىيەسىدىكى ھەر خىل شەكىللىك مەجبۇرىي ئەمگەككە سېلىشلارنى، مەسىلەن، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھۆكۈمەت قوللىغان مەجبۇرىي ئەمگەككە سېلىنىش مەسىلىسىنى ھەل قىلىشقا ۋەدە بەردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا زەربە بېرىشنىڭ ئەڭ مۇھىم مىسالى، ئامېرىكا قوشما شتاتلىرى دەل ھازىر ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىۋاتىدۇ. گېرمانىيەنىڭ ۋەزىرى ئولاف شكولتس جۇڭگو كومپارتىيەسىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ رۇسىيەگە يۈرگۈزگەن ئېمبارگو سىياسىتىگە بۇزغۇنچىلىق قىلماسلىق توغرىسىدا ئاگاھلاندۇردى.